ڇا ٿو ٺاهين؟ ابا ڪڙي پيو ٺاهيان ٻچا. ها هي اڄ ڪلهه ته هي ٿي ويو آ فيشن معنيٰ ديوارون هر شيء پر هي پراڻي زماني ۾ ابا ڪڙي هوندي هئي پٽ. ها هينئر ٻيو خير آ ابا. هل ڀلي پنهنجي ڪم ڪار جي ڪرين ڏسي ڇڏ ائين ٺهندي اٿئي سمجهين. السلام عليڪم. وعليڪم السلام. چاچا ڇا پيو ٺاهين؟ ابا هي جي. هي مان مڇي ماريندس ٻيڙو پيو ٺاهيان درياهه ۾ کڻي وڃي مڇي ماريندس سمجهي هن جي مٿان ويهنداسين وري هن کي ليپو ڏينداسين تيار ڪري کٽ رکنداسين پوء درياهه ۾ وينداسين مڇي مارينداسين. اڇا کٽ جو هي پاڻ ۾ هي کٽين ور ڪيئن رکندو هن ۾ ته هي ڄار مڇي ڦاسائيندو توهان. يار ڪو صفا مٿي جو سور هين. اڙي بابا هيڏو سارو ٿيو هين اها خبر ڪانه ٿي هي ڇا آهي. هن ۾ کٽ وري ڪيئن رکبي چاچا. تون وڃ بابا وڃي ڪم جي ڪر ٻيلي ڇڏ جان يار خدا جو قسم جيڏو ڊگهو هين ايڏو بي عقل هين ٻڌئي نا ڪو ماڻهن کي عقل ئي ڪونهي ڪا ڳالهه سمجهه. ته ڇا ٿو ٺاهين ڇا ٿو ٺاهين عقل جا انڌا. السلام عليڪم. وعليڪم السلام. ڀائو ڇا پيو ٺاهين ڪليون هنيو ويٺو آهين ڏوري ٻڌ ٻڌان ڇا آهي؟ ڀائو بحري جهاز آ. اهو ڇا هوندو آ بحري جهاز؟ اها به توکي خبر ڪانهي بحري جهاز ڇا هوندو آ؟ نه. هوا ۾ اڏامندو آ سمجهي. اڇا بحري جهاز هوا ۾ اڏامندو آ. هوا ۾ اڏامندو آ بحري جهاز اهو ٿو ٺاهيان ڏس ڪيئن سولو آ نه. پر ڪٿي اٿس؟ پر هڻان ٿو ٻه هتان ٻه هتان سمجهي ها. بحري جهاز آ. بحري جهاز هوا ۾ اڏامندو. بحري جهاز. ها. واه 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 هي ڀلا ڇا جي ڪري ٿو ٺاهين؟ هوا ۾ اڏامندو هن تي ماڻهو سير سفر ڪندو ڇو؟ نه پوء سير سفر هن تي؟ ها. پوء هيڏي هيڏي ڪرين ڇا ٿو؟ پوء هي ڏوريون ٻوريون ٻڌل اٿس ڇا جي ڪري؟ پوء ڏوريون نه ٻڌانس. ها. بحري جهاز. ها بحري جهاز. مٿي هوا ۾ اڏامندو آ. ها هوا ۾ اڏامندو. ڪيئن اڏامندو سيکاريائين ڇا؟ ماڻهو گهڻا کڻندو ڀلا؟ ڏهه ماڻهو ڏهه. هل هيڏي ساري بلا تي 10 ماڻهو. 30 هڪ ٻه. اڙي ڪري ڇا ٿو هيڏي؟ مان ماڻهو پيو ڏسان نه 10 ماڻهو ڪيئن ايندا. هن ۾ ته الاهي ماڻهو ايندا. دماغ خراب ٿيو اٿئي ڇا خبر خبر ڪانه اٿئي مون کي خبر مارين ڇا جي لاء ٿو؟ ڇا جي لاء ٿو مارين؟ ڇا ٿو ٺاهيان مان اها توکي خبر ڪانهي هيڏو سارو ٿيو هي ڪڙي آ هي ڪڙي. ڪڙي؟ ها ڪڙي. پوء سويري جي بحري جهاز هاڻي وري ڪڙي ٿي وئي جهٽ ۾. تون انڌو انڌو آهين تون هان توکي خبر ڪانه ٿي پوي ته ڇا ٿو ٺاهيان. هڻ ڇتا ٿيو وڃي ڪم ڌنڌي جي ڪر. ڇتو ٿيو آهين ڇا جي ڪري؟ پڇين ٿو مارين ڇا لاء ٿو؟ اسان محنت ڪري ڪري بيزار ٿي پيا آهيون پئسو پائي آهي ڪونه مون کي ٻڌاء ڪٿان ديواريون ڏياري 25,000 رپيا ٽيالي سرن جي لڳي پئي آ. مون ڪو توهان کي سڃو ڪيو آهي يا مون مهانگائي ڪئي آهي يا ڇتا ٿيا ايڏو مهانگ لڳو پيو آهي انهي جي ڪري پردو پيا ٺاهيون جتي جيڪو ٿو اچي ڇا پيو ٺاهين ڇا ٿو ٺاهين فلاڻ ٿو ٺاهين جيڪو ٿو اچي انڌا آهو ڇا ڏسو ڪونه ٿا ڇا ٿو ٺاهين. مطلب پڇڻ به ڏوهه آهي نه. پڇڻ به ڏوهه آهي محنت پهچيو ڪانه جيڪو اچي چي ڇا ٿو ٺاهين ڇا ٿو ٺاهين مون کي هتي رڳو.